जे डकन गया आपां दूजी मसीत ते स्पीकर खोल लांगे जाके। अज वेखो ये बयान कर दे एवें कन्ना च डके पाए हुए नहीं जी नहीं मनदे। अज नासर मदनी आया ही सारियां दे भुलेखे दूर कर जाने ने। असी मनने आ कि नहीं मनदे। अंदरों भी आवाज आवे बाहरों भी सारे पासे मेरा बाप हुसैनी है मेरी माँ है। मैंने गेल नर्सरी वालों में आकर देखा इन रोशन चेहरों को वो सारा गाँव हुसैनी है। किसी ने भी हजूर की जिंदगी के बारे कुछ नहीं सुनाया कि वो हजूर वो है जिसने हुसैन को सब कुछ सिखाया है। आज लम्हा फिक्रिया है। मैं एक शिया आलम मेरा दोस्त है, मैं उन्हें फोन किया, मैं कहा इश्तिहार ते सेंड कर जिथे तू पढ़न जाना। असी आने ना भी अं तकरीर करन चले, आते अं पढ़न चले। मैनू आते तुम पढ़न चले, मैं कहा पढ़ तो असी लिया वा हुण असी पढ़ाउण चले। हर जुमले का एक मकसद हुंदा है। हजरात हजूर का नाम अगर छोटा लिखना है तो साडे मौलवियों का नाम वड्डा लिखता है। चलिया साडी की हसीयत है। असी ते दुनिया च मैं अपने आप नूं तुहाडे सारियां तो गुनाहगार समझदा। तुसीं मेरे तो नेक बैठे तो हजूर ते सारी कायनात दे सरदार ने, नबियां दे सरदार ने, रसूलां दे सरदार ने। तो हुण जदों मैं इशारा करा ते तुसां हजूर दा नाम जदों लैना मैं इशारा करना है। जदों नाना हुसैन दा कवा पूरी मस्जिद गूंज जाए। कौनैन में बुलंद है रुतबा हुसैन का, ज़मीन से लेके अर्श तक शोहरा हुसैन का। और बेमिसल है जहान में, बेमिसल है जहान में कुनबा हुसैन का, क्योंकि सुल्तान दो जहान है नाना। तुसा कहना नाना हुसैन का, बाकी मैं पढ़ांगा या अल्लाह जेड़ा तेरे नबी दी आवाज ना चुके फजर तो पहले उन्हें चुक। हुण मैं वेखना ना ताड़ी आवाज निकलती कि नहीं। हुण बोलो गया दे मैनू आंदे सी अंदर तकरीर करो, मैं कहा मैं मरना नहीं, मैं जीना है। हाँ गर्मी च मैं नहीं अंदर मरना। हाँ जी जिन्ने बैठे ना मिल के। अच्छा मैं गल सुनो, एक गल मैं तकरीर तो बाद मनांदा ना किसी नहीं मननी। मैं तकरीर तो पहलो जो मनावा लोग मनते। सियासतदान तुसीं वेख लो, इलैक्शन वाले कोई भी, उन्होंने तुसीं वोटां तो पहलो पहलो जो मनाना मना लो तो मननगे। मैं मना लिया, मैं क्या बाहर ही मैं बहना। अब वेखो ना हुण मैं अंदर पसीना पूंजदे होना सी, हुण मैं सकून ना बैठा। तुसीं घड़ी पखे तो बिना बह भी गए जे तो कोई एडी गल नहीं। जे मेरे वाकू बोलना है तो तुसीं इस पखे अगे आ जाओ। मैं ना कल नूं कोई ना आखे ना हज़रत साहब कि भी मौलवी साहब पखे अगे बैठे। जिन्ना मजमा है ना मुहब्बत नाल अज समझो भी तुसीं अपनी पनीरी ला रहे जे आखरत दी। हाँ अगे पनीरी लाउंदे जे तुसीं अपनी नर्सरी दी ते पसीना भी आउंदा है ते नखरा भी नहीं करते। ते अज पनीरी अद दुनिया मजरतुल आखिरा और तुहाडे मजरे ने परले उत्थे तुसीं पनीरी बीजीए ते नर्सरी ते जाके बूटे वेचदे जे। अज अज आए जे तुसीं ए मजरे ते केड़े अद दुनिया मजरतुल आखिरा, दुनिया आखरत की खेती है। जो अपने मजरे च बीजेगा वो तेनों कबर ते अशर च कटना पैना है। अल्लाह इस मस्जिद च जो असी बीजीए सियामत नूं नाल करीम अच्छी अजर वाली सानू फसल अता फरमा दे। अल्लाह अल्लाह बरकत। बच्चों बस मैंने पौना घंटा बोलना है। उधर राना इकबाल साहब हमारे एक महफिल रखी है तो मैं पहुंचना है। उन्होंने भी मगरब का टाइम लिख दिया, इन्होंने भी मगरब का लिख दिया। फ़ारूक आज़म साहब, अब्दुल बारी साहब ये बड़ी मोहब्बत करते हैं मुझसे, मुफ्ती अहमद साहब। तो मैं, आपका नाम क्या था? मोहम्मद अली साहब, ये सारे बड़े प्यार करते हैं। तो मैंने कहा मैं पहुंचूं, मैनू नहीं पता आगे पप्पू भी बैठा है, अल्लाह बरकत दे।
जिन्हें तुसी चाहनो साढ़े मोहब्बत करने वाले प्यार इधर जितने इधर बच्चा नहीं कोई आने देना पीछे। हाँ जी, वो कैमरे में मुड़ के ये बच्चे अपनी शरारतें करते रहते। जितने बैठे हैं सब ये नोट करें, ये सारे चाहने अल्लाह सोने जिन्हें खलोते ने इन्होंने दी जेबां सलामत रहन, खलोते भी नेरे च ने, कई बेरोजगार भी आए ने। हाँ जी, वही खलोते बंदे की जेब कट्टी जाए ना दुख नहीं होंदा, क्योंकि उन्होंने कही दा तेगा बह जा, कई गल गिला नहीं कर सकता। अच्छा कोई नहीं, अंदर जगह नहीं हैगी, तुसीं आंदे सी भी बंदे पूरे नहीं आने, वेख लो हुण माशाअल्लाह मस्जिद अंदर भर गई, बाहर भर गई। मुहब्बत है ताड़ी, बेटा तू मोबाइल जेब च पा ला, बस मैं मारांगा हुण तेन दोबारा इंज कीता। जिन्हें मेरे चाहने सब ने पढ़ना, मैं कसमें तनु मैं अज हजूर दा नौकर बनाना ही। मिल के पढ़ोगे जरूर आ जाएगा। ये दिल भी हुसैनी है, ये जान भी हुसैनी है। मिल के पढ़ो, ये दिल भी हुसैनी है, ये जान भी। मिल के पढ़ना प्यार, थोड़ा जा पक्का इंज करना। ये दिल भी हुसैनी है, पक्का थोड़ा इस तरफ करें बस। ये दिल भी हुसैनी है, ये जान भी हुसैनी है, बस रहने दो। ये दिल भी हुसैनी है, ये जान भी हुसैनी है। अलहम्द के अपना तो ईमान भी हुसैनी है। नस्लों को गुलामी का एजाज मैसर है, नस्लों को गुलामी का एजाज मैसर है। मेरा बाप हुसैनी है, मेरी माँ हुसैनी है। मिल के पढ़ लो, मेरा बाप हुसैन। यार गल सुनो, जिन्हें अपने अब्बे का माल खादा हाथ खड़े करो जरा, हाथ चुको। जिन्हें अपने बाप का माल खादा हाथ चुको, हाथ चुको सारे। भाई मोहम्मद अली चुके नहीं, सारे चुको, सारे चुको, हाथ चुक लो, हक चुक लो। जिन्हें बाप का माल खादा, माँ का माल खादा है, वाह वाह। ते नमक हराम होवेगा जड़ा अज नहीं बोलेगा माँ बाप ली, जन्नत बनाओ उन्हां ली। दसो मिल के दसो, अपने फरिश्ते लिख लैणगे कि ताड़ा माँ प्यो की सी। मिल के पढ़ना, मेरा बाप हुसैनी है, मेरी माँ। जड़ा ना बोले बई माँ ने आन गवान वेखो, मेरा बाप। चलो मैं कराया देना में जिदा यजीद ना तला के चुप रवे, बाकी हुसैन वाले बोलो। ये मस्जिद प्योर भाबियां दी है, अज आप हुसैन हुसैन करना ही वेखना है ना डकना के नहीं। मुफ्ती अहमद डकेगा कि नहीं, नहीं डकणगे। जे डकणगे आप दूजी मसीत स्पीकर खोल लांगे जाके, अज वेखो ये बयान कर दे, एवें कन्ना च डके पाए हुए नहीं जी, नहीं मनते। अज नासर मदनी आया ही सारियां दे भुलेखे दूर कर जाने ने, असी मनते हैं कि नहीं मनते। अंदरों भी आवाज आवे, बाहरों भी सारे पासे, मेरा बाप हुसैनी है, मेरी माँ है। मैंने घेल नर्सरी वालों में आकर देखा, इन रोशन चेहरों को, वो सारा गाँव हुसैनी है, हर नगर हुसैनी है। मिल के पढ़ लो, ये दिल भी हुसैनी है, ये जान भी। जिन्ने तुसी बैठे हो ना, मैं बिहाड़ी तकरीब पे करा तो मैं घड़ी घड़ी एक बाबे नूं कहां बाबा पढ़, बाबा पढ़। माशाअल्लाह मेरा बच्चा आया, अल्लाह बरकत दे, अल्लाह बरकत दे। माशा बैदुल्ला दा बेटा भी आया है, मेरा भतीजा है, माशाअल्लाह अल्लाह बरकत दे। बड़ी मोहब्बत करते हैं। जितने बैठे ना दोबारा पढ़ना है,
ذرا حضور دی آواز چ محبت نہ اللہ دی قسمیں حضور نہ پیار پالو ایتھے آجو کر سکتے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی ہے میں بہاڑی تقریر پیا کراؤں بھائی محمد علی میں دو چار ورہ بابے نو کیا بابا پڑھ یہ لیٹ نہ چلائیں بیٹا موبائل میں کہا بابا پڑھ وہ بابا اٹھ کے آندا ہے جی اہیں پڑھنا تیرا سے آپا کا دلی کیتا میں بابا تو نہ پڑھا تیری مرضی یار جے تسی اکے جے نہ تسی نہ پڑھو پر مل کے پڑھنا ذرا سرور آوے ہاں صوفہ ایک پاسوں اونچا ہے ایک پاسوں نیواں ہے میں ادھر بیٹھنا ہے نو لر جانا اللہ جننے جے نا سارے میرے چان مکھن آئے سب نے پڑھنا حضور دی محبت چ پڑھنا ہے سرور آئے گا میں جنہ مجمع ہے نا سب نو پڑھانا ہے یار آپ تھوڑا سا سائڈ پہ ہو جائے ذرا اندر نظر نہیں آتا بیٹا بیٹھ جاؤ پتر بیٹھ جاؤ مولوی صاحب بیٹھ جاؤ نئی جگہ ہے میرے جوڑا جی بیٹھ جاؤ اتنے آ جاؤ بیٹھ جاؤ نیچے بیٹھے پتر جلدی کرا ساؤنڈ ویلا کرو یہ ڈبے کے آگے کوئی بندہ کھڑا نہ ہو جس کو نئی جگہ ملتی ادھر چلے جائے ادھر کھڑا نہیں ہونا کسی نے مولوی صاحب اب کھڑا نہیں ہونا آپ نے چلو چونکڑی مار کے بہو پترو اوے بچیو چونکڑی مار کے بہو سارے مولوی صاحب چونکڑی مارو نیچے پچھلے بندے نظر نہیں آتا ارے واڑی ہین بیٹھ جاؤ بچے نیچے بیٹھ جائے نیچے بیٹھ جاؤ اور پارل میں تہاڈا خیال رکھاں گا تسی بیٹھ جاؤ اب بس ادھر ہی ادھر نہیں آنا بس ادھر ٹھیک ہے بس ایتھے ایتھے کھڑے رہن بس ادھر رہن ادھر نہ کوئی آئے عرض کرنا چاہ رہے ہمیں مقام دینا نہ پاک نو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والے ہو مبر صادق نبی نال محبت دا اظہار لے کے بیٹھنے والے ہو عرض کرتا پیا میں سرکار مدینہ سرور الوسینہ احمد مجتبی محمد مصطفیٰ ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والے ہو مبر صادق نبی نال محبت دا اظہار لے کے بیٹھنے والے ہو سرکار مدینہ محمد مصطفیٰ ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والے آئے جے حسین دے نامے دا کلمہ پڑھنے والے آئے جے مصطفیٰ دا دین سننے واسطے آئے جے شہدائے کربلا دی ذکر سننے واسطے آئے جے عزیزاں نے حضرت سرکار مدینہ محمد تے سنیے اساں تے دوستا ادھر قرار نو منن والے ہو خاصدار رسول نو منن والے ہو میرے نبی کریم نے فرما دیتا ہے جن علی نو گالی دیتی گویا میں محمد نو گالی دیتی ہے میں جملہ کیا کرنا ہے نہ لڑنا نہ حقدار ڈرنا ہے جاتا زندگی حیدر حیدر کرنا ہے کہنا حیدر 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 سلیت دے دم توحید دا برنا ہے جاتا زندگی حیدر حیدر کرنا ہے روک لوے جگ سارا متنی رکنا نہیں روک لے جگ سارا متنی رکنا نہیں سامک سکدے نے ذکر علی دا مکنا سامک سکدے نے ذکر علی دا مکنا نہیں اسے عبادت وچ ہی جینا مرنا ہے جاتا زندگی حیدر حیدر آہاں جنہیں بیٹھے جی میں سب نو کماں گا علی دے بچیانا پیار پالو خاندان رسولنا پیار پالو لوگوں سن علی پاک دی شان کے کروڑ لفظ لکھ کے دے دو میں کروڑ لفظ پڑھ دواں گا مگر نانا کدی سوچنا بھی نہ کہ ہم علی کو اللہ کہہ دیں نانا علی اللہ کو سجدہ کرنے والا علی اللہ کے آگے رکوع کرنے والا علی اللہ کے آگے ہاتھ باندھنے والا علی اللہ کے قانون کو ماننے والا
علی کی شان بچانی ہے، عقیدہ بچانا ہے، کلمہ بچانا ہے، اسلام بچانا ہے، تو علی کو اللہ کا شیر مانو۔ علی اسد اللہ اللہ کا شیر ہے۔ اس واسطے عزیزان من نبیاں دے سر بیٹھے جے مفر صاحب نبی نال محبت دا اظہار والے بیٹھے جے حضرت سرکار مدینہ سروق الوسینہ احمد مجتبی محمد مصطفیٰ نمانے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والے مفر صاحب نبی نال محبت دا اظہار لے کے بیٹھنے والے عرض کرتا پیا میں تیرے سامنے نقشہ سمجھاوا۔ علی کو اسد اللہ مانو گے تمہیں عزت ملے گی، علی کی عزت بلند ہوگی، کیونکہ علی اللہ کا شیر ہے۔ علی کو ہر میدان میں اللہ کی مدد حاصل ہے۔ جب علی کو اللہ کہو گے نہ کلمہ بچے گا، نہ توحید بچے گی، نہ ایمان بچے گا، نہ اسلام بچے گا۔ کلمہ بچے گا تو اس شرط پہ بچے گا کہ خدا خدا ہے، نبی نبی ہے، علی علی ہے۔ اس واسطے میں سب نو کہاں گا انہاں محبت وچ زہر ابن اللہ کے آؤ، انہاں محبت وچ عیسیٰ ابن اللہ کے آؤ۔ آج بھی کوئی علی کو اللہ کہتا ہے یہ کتابوں میں لکھا نہیں ملے گا، یہ محبت میں لوگ کہہ جاتے ہیں، مگر ہاتھ جوڑا گا علی تے ہر میدان وچ رب واسطے لڑے آوے، ہر بستی وچ رب واسطے لڑے آئے، بدر وچ رب واسطے لڑے آئے، احد وادی وچ رب واسطے لڑے آئے۔ یہ لیٹے نہ چلائیں ملا موبائل کی پلیز، میں نے منع کیا ہوا جدو سرکار مدینہ نو ماننے والے ادھر کھڑا ہی نہ ہونے دے، کسی کو میں نے منع بھی کیا کہ پلیز آپ نہ کھڑا ہوں، خدا دا واسطہ ہے تا گھنٹہ ہی صرف رہ گیا ٹائم، میں پہنچنا بھی 9 بجے کی تھی، تسی اپنا کوئی نہ کوئی کام شروع کر کیا کرو۔ عرض کرتا پیا میں حضرت سرکار مدینہ نو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والے مفر صاحب نبی نے محبت اظہار کرنے والے ہم دنیا میں اعلان کرتے ہیں اے مسجد وابیاں دیئے اور میں اتھے برملا اعلان کر رہے ہیں جڑا علی دا منکر ہے وہ پورے اسلام دا منکر ہے، کیونکہ میرے نبی نے کیا ہے علی دنیا میں وہ ہے جس کے چہر سے اگر بندے کے چہرے پہ رونق نہ آئے، دل میں خوشی محسوس نہ ہو تو سمجھ مومن نہیں ہے۔ ہاں ہاں سمجھ مومن نہیں ہے، سمجھ مومن نہیں ہے۔ اس کا مطلب ہے علی کا ذکر کرنا، علی کا شان بیان کرنا اپنے ایمان کی نشانی۔ آئی لو یو علی، ہم علی سے پیار کرتے ہیں۔ یہ 70 پرو میکس ماڈل، یہ جتنے انسٹاگرام فیس بک یوٹیوب ماڈل، یہ سنیپ ماڈل، ہاں ہاں میرے چند مکھن ملائی آئے، ان سب کو کہتا ہوں بچوں سنیے، جان کہنا ہے تو یہاں کہو، انہوں نے جان کہنا ہے جنہاں کئی جانا رکھی ہیں۔ علی کو جان کہو جنت بھی ملے۔ چلو چلو بچے ادھر آجو آجو بس ایک ادھر کھڑا رہے، اچھا وہ تو بس سے نکل رہے تھے اتایا ہے تو اکینا ہاں میرے میں تائی لاما دینا ہی تھے۔ اللہ جانتا جنہیں میرے چاننا ہے جے سب نے پڑھنا ہی ادھر کوئی نہ آوے تو جو اتنے بال قسمیں بڑے امترے نے جنہوں کئی دا ادھر نو ہجا کو اکھا کر دینی اللہ ہدایت دے وے جنہیں میرے چان مکھن آئے جے کملی والے محبوب دے من والے نے اور جنہیں میرے چاننا ہے میں بڑا مزہ آ رہا ہے تسی ایڈی محبت نہ بیٹھے دے تے میں بھی بار سٹیج لوایا سی کہ میں پسینہ نہ آوے کیونکہ مولوی نو پسینہ آیا ہوئے تے جناب اعلیٰ پھر تقریر ہونے کی کرنی ہے وہ تے پسینہ پہنچتا رہے گا۔ ہاں ہاں میں بڑا بڑا جملہ کہہ رہا ہوں جنہیں میرے چند مکھن بیٹھے نے کئیاں دے گھر چ حکومت ہوندی ہے وہ پوچھتے نے مجھے کیوں نکالا، وہ ساری عمر ہی پوچھتے رہ جاتے۔ عرض کرنا چاہ رہا ہوں آج میرے کملی والے دے چوکیدار آئے بچیوں جب میں کہوں آپ نے کہنا ہے آئی لو یو علی، ہم علی سے پیار کرتے ہیں، علی ہماری جان ہے اور ہم علی کو جان کیوں نہ کہیں، علی رسول اللہ کی جان ہے اور علی سے پیار کیوں نہ کرے، علی کو جان کیوں نہ مانے، علی ہمارے ایمان کی پہچان ہے۔ جی بولے پھر بولو علی علیہ بولو، باقیاں دی مسجد کچھ کے بولو، واقعی آنکھیں ہمیں علی علی کو کرنا ہے، واقعی بھی کہندے نے علی اور چلیا واقعی علی علی کرتے نے پر علی نو اللہ نہیں کہیں دے کیونکہ اللہ ایک ہے جو محمد کا بھی خدا ہے میرا بھی خدا ہے۔ ہاں
کر کے بولو اللہ اللہ ہے، اور سب نے مل کے پڑھنا ہے، نہ لڑنا نہ حبدارا ڈرنا ہے، چاہتا زندگی حیدر حیدر سلیت وی دم توحید دا برنا ہے، چاہتا زندگی حیدر حیدر سلیت وی دم توحید دا برنا ہے، چاہتا زندگی حیدر حیدر کرنا ہے۔ میرے کملی والے نو ماننے والوں، علی دی شان دے کیا کہنے، علی کا کر بھی کیا کر ہے، وہ جس گھر کو ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا منوم ہوتا ہے۔ علی کے گھر کا ہر بچہ شیر خدا لگتا ہے، ہر بچہ شیر خدا منوم ہوتا ہے۔ توجہ بھی بیٹا باتیں نہ کرو، باتیں نہ کرو۔ جدوں دوست عرض کرنا چاہ رہے ہیں میرے کملی پتر موڑے تے ہاتھ لا دے تے بھار پائے او گلا کری جاندا وا بلیک سوٹ میں ماراں گا جے تم گلا کی عرض کرنا چاہ رہے ہیں میرے امام یہ لائٹ نہ چلائیں موبائل دونوں یہ بار بار ڈسٹرب نہ کرے، تھوڑا ٹائم ہے آپ لوگ مجھے بار بار ڈسٹرب اینی لائٹ سے تانوں مولوی نظر نہیں ہوندا تے مائی منڈا کتھوں لبنا ہے آ کنی لائٹ ہے اللہ جاندا جنہیں میرے چاند آئے نے کمری والے محبوب دے من والے آئے نے میں صدقے جاواں کون کہتا حسین دی شہادت تے رونا جائز نہیں آ میں دسا ملا آندا وے حسین تے رونا بدعت ہے آ میں دسا ملا بدعت انہوں کہندے نے جڑا نبی پاک دے دین وچ نواں کام ایڈ کر کے نبی دنیا دے تے ایجاد کریے تے پھر انہوں دین منیے انہوں بدعت کہندے نے بدعت دا معنی سن لو لوگو جڑا مصطفیٰ دی زندگی تو بعد ایجاد کیتا یا وہ کام ہوئے جدت محمد دی مہر نہ ہوئے دین تیری مرضی دا نہیں دین میری مرضی دا نہیں دین مدینے والے دی مرضی دا ہے۔ میرے نبی نے فرمایا ہاں ہاں سنیے ذرا دھیان دینا ام سلمہ آج ابھی ایک فرشتہ آنے والا ہے بڑا خاص پیغام لے کے آ رہا ہے جدوں میں حجرہ پاک چ بیٹھا ہوں کسی نو اندر آن دی اجازت نہیں دینی کسی نو اندر آن